اما تے ویدا بستر را لواخلا پخپل لاس را تبالخ واچوا چه سر پہ باندھو لگو ما اما ورت بالخ واچو بستر و سری او کٹے ورت جوڑ چه بی بی سر او لگاو اما تے وازو کو چه امام حسن تاواز کا او امام حسین امرو غوارا صبح چه دوار بچی راغلا دا یو بچی لاسے واغستا اگے پدر زال لگیخ دا بل بچی لاسے پدر واغس کے خود دوار ماشومان ورطا پجراشو ورطے وے بچے جا رہے ماں زدہ اقبا طرف تروانے دا تور لحد طرف تروانے دا تور خور طرف تروانے و بچو جارم بزا دا جرا وقت و ایام زمان دی و بچو ناسبت دنیا پا بسترو باندھ سر لگوے زبد تور خور بالغ سرد گیدم و بچو تاسو تبراوی زبد لحد یرول زمان و بچو تاثر بسو خبر والے وہ بچو زبزال لو سے گما وہ بچو داس چال وردم کا اگرا نہ خوشالو خزب خوشالو سما کا اگرا نہ خفاو نظما طول مرب پخبگان وے حضرت امام حسین ورتے بات خجور ہے وہ نہ بچو بات روان ہے ماں بچی آخر ایسل گئے بھی دی بچی آخری وقت میں دے آخری ماں خام دے وہ بچو راش ہے بچی تی چار چا پیر ناز دی امام حسن واللاس آغس اور لیخ کل کو ابا داغ لاسو ندی چھ مونگ دا پارد یہودو مزدوری میچن بکولا پکور دا نن بدر ہو جوا او مونگ لبدر اٹھے گٹلا و ابا پدے لاسو ندامنو و اما زکے زخکلو ما حضرت امام حسین راٹی شو پتندی مور بی بی خکل کلا وے اما جان داغتن دے دے چٹولش ببالا تپسج دپروتو وردہ وے بچے زباتن دے مخکلوے زبالا سنم مخکلوے و بچے خود آخری وسیعت میں وورا دوارا زابر ورد لاس بنام ولار دا کور بی بیان ولارے اہل بیت دا محبوب ولارے دا چا پسترگو کرابے گے دا چا گریبان کے اوکے بھائی گے او بی بی فاطمہ تزہرا ورد بیان و امام حسن بچی راشا حسین بچی راشا صدیق اکبر تبوے چا امیر المؤمنین زمونگا اما وصیت کرے چا کلز وفات شما او ما کل کفن کے غسل رال راکے پا کفن کے میں جوڑ کے او پکٹ کے میں دے جنازے واچوے نظما دا کرد پاسا یو ڈولے و جنگل جوڑ کے دے جنگلے دا پاسا بیا یو زور سادر واچوے چھ داغی پیلس کے پلو نلان دے اگردے گے و بچے بیا چھ ما خامی نو اغوخ میں جنازہ موچتوے چھ ماسخوتن منوشے دمانزن بات پارام شے نو پتو رشپا میں جنازہ واخلے و بچے امیر المومنین توایا چھ فاطمہ تزہرا گوارے دروازی مقبرے لے یون سے دروازی گوارے دا قبرستان لے یون سے فاطمہ تزہرا پخپل حیاء خپگی گی پخپل سطر خپگی گی یو اگد صادر میں پا جنازہ واچوے او پتو رشپا میں جنازہ واخلے وَبَجَدَ الدُّنْيَا رام زمان دا جنازے کٹ نہ لڑو رہے زمان دا کٹ سرا برنا نہ رو رہے اسے نہ زمان دا کفن او زمان دا جنازے دا صدر ستر ماد نشی وبچے چرتا میں کفن پردے سڑی انوینے دا کفن دا ٹکڑے ستر میں ماد نشی فاطمہ الزہرا جنازہ اچتی گی انا للہ و انا الیہ راجعون فاطمہ تزہرا وفات شوا حسنین مبارک راغلل او دخپل مور بی بی دفارا چکم وسیعت کرو پاغی عمل کئی دنی مشپی جنازہ غستی دغلتا بزر غفاری رضی اللہ تعالیٰ عنہ فمند مند اللہ التور روان شو
واہ بزرگ غفاری رضی اللہ عنہ راشا خلق جنازی سر ولار دے دا فاطمہ الزہرا قبر مبارک سرا تو گویا کہ ولار ہے بزرگ غفاری رضی اللہ عنہ فمخو کرامات شلے دا فاطمہ الزہرا لحق قبر تور روان شو لحق کے سرور چکو اید لحق خورو تاسو تا مبارک بادی دا تاسو تا دیر خوشحالی دا نن اغ بی بی را روان دا چکور بپا مزا مزا گرزے دا چه دا قدم دے خودو کرپ میں سوکوانو رے نن اغ حیاناک بی بی رازی چه دا چا پلوم چا بار ندلی دلے نن اغ بی بی رازی چه دورکاتو منز کے بے دا اللہ قرآن ختمو وہ خبر والا حد طاقت دوارو د جہانو د سردار لخت جگر را روان دا فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا قبر تا گزار شوا فقبر گرفتار شوا اس بطر قیامت دغلتا اسی گے رب کریم فرمائے چھے دا فاطمہ الزہرا دومر حیاوا چھے اللہ فرمائے دا قیامت پورز با علمون پا پولیس راتی گے خوچ کل دا فاطمہ الزہرا نمبر رازی فاطمہ الزہرا با پجراشی چھے الہ العالمین اطل الزرقاما انبیاء و اولیاء کافر و یہودیان دا پا میدان دا حشر کے ولار یا اللہ پا مخبل حیا گران دا رب کریم دا قیامت پا میدان سنگور شما دا قیامت پا دے حشر اگابان دے سنگور شما علمون ولار دے زدخ پل بدن پلو پتخکار کولم خپکے گم زخدخ پل کفن آپ ستر ماتے دوم خپایو ما الہ دا میدان حشر باند سنگور شما رب کریم فرمائے جبریل امین لاشا او دا قیامت میدان کے یو آوازو کا یو پردرا کا گا چدا تمام خلق نشبیوش گزار شے تمام علمون بعد با جبریل امین آوازو کی خلق با بیوش از مکت گزار شے بیا با اللہ پردرا کا گے دے طرف نبا آوازو شے چے الہ دا پردہ دا سترف نرالا پروردگار دا خلق والبیوش رب کریم فرمائی فرشتو مخو نواروے دا پیریانو مخو نواروے دا سو خلق بیوش شو کم چی انبیاء دی اغی بیوشن دی دا اغی تر منز پردراولے رب کریم من خود قیامت رز دا میدان دے ننہائی سوران دے خلق پخپل خبگان دے خلق پخپل جراو غوغا دے یا اللہ دا پردہ دے سنگر آختا رب کریم وی دا عرش عظیم دا پردہ راختا تک ہے فاطمہ الزہرا حیادار بی بی دا یو پردہ دار بی بی دا نن با پولی سرات باندے غتیری گی فاطمہ الزہرا چرا روانشی وی بیا اللہ یو خوام پرددا بل خوام پرددا آنچی اسمان طرف تم پرددا و الہ العالمین پدی پولیس رات پردہ کے اورما خوزب اغی پوریوان اورما او دل تب ولارے چترکم وقت پورے دا وطن و دا محبوب دا امت حیادار بی بیانے زمان ملگری شوینی پرددار بی بیانے زمان ملگری شوینی حیادار بی بیانے ماں سر یوزے شوینی وی تر اغ پور بلالن شما رب کریم بحکم کے حیادار بی بیانے راول ہے دا فاطمہ الزہرا ملگری کے پرددار بی بیانے راول ہے دا فاطمہ الزہرا ملگری کے نن بد دے ڈلکے او دا فاطمہ الزہرا پس عمر کے پرددننا حیادار بی بیان جنت پوروزی صبح کی بی بی فاطمہ الزہرا شاہتو گوئے نو دا علم دیندار بی بیان بھئی یو بی بی بپکیوی چھے دا غی نام بی بی آسیہ دا او بی بی آسیہ و بی بی مریم دا بد وطن دا علم دا بی بیانو سرداروی او دا پولیس ورات پا پول بطیری گی
حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا چسمال پولیس وراب باندې پوروزی اللہ بجنت توی چراشا دا بی بی فاطمہ الزہرا سلام لا فاطمہ الزہرا بجنت توی واضح پما سلام وایا کس ستردار ما نو دنیا کے حیادار بی بیانے ام زمان ملگری دی دا زمان دا اب جان دا محمد الرسول اللہ غلامان دی دیکھا کو نظم رضیما زمان بجانم رضا دے حسنینم رضا دے ملائکانم رضا دے زمکاسمانم رضا انبیاءم تے رضا دا ستردار بی بیان دے چھ جنت پما سلام وائے نو پدے بی بیانو بم سلام وائے ددوارو جانو سردار فرمان دے چاہیا دار بی بیان با دا فاطمہ الزہرا سر ملگرشے آنچ کم دے کہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ سیگی داغی پا گون گرد کے با حیا دار بی بیانی سیگی ددوارو جانو سردار فرمان دے چھ دا بے حیا خزبان دے دا اللہ لعنت وریگی دا فرشتو لعنت وریگی دا مسلمانانو لعنت پہ وریگی آنتر دیزمک آسمانوں پہ لعنت وائے رب کریم فرمائی قیامت بنرا ولم ترحق کی زنانوں کے حیاوے چترک میں زنانوں کے حیاوے زمک بم ولاوے آسمان بم بر ولاوے نظام بم روانے چ زنانوں کے حیاوے نارینوں کے بدنداروے کہ زنانوں نہ حیا لارا ناری نہ بزناکار او بدکار خطا کار اللہ بتنیشی دا اللہ نام بپادشی او اللہ قیامت راولی دا اسمان نبا اورا روال کی رب کریم ازمکم آبادوا اسمانم آبادو دا پکم خبر مرورفے اللہ وی زنانو نحیا لارا نندا دا شیطان پر کی دی محبوب فرمائی النساء حبائل الشیاطین زنانا دا شیطانانو لٹون دی دا شیطانانو رسے دی شیطان دا دوی پوجا خلق دوزخ تبیائی خلق جہنم تبیائی انتر دا سے حد پورے چھے اللہ بات دا قیامت اعلانو کی چھے زنانا بے حیاش ہے آسمان رو غردوے قیامت جوڑ کے دغشان بیانو نہ منزو نہ قبلیگی نہ داغی زکاتو نہ قبلیگی نہ داغی حجو نہ قبلیگی نہ تروجی قبلیگی کم زنانہ چھ بے حیاوے اللہ و عزت مرہ رہے دو جنت بویم پدے حرام دے دا قیامت پورت بنو یا کنددا آگے کندد دوزخ کے بے بہا ماران او بے حد لرمانان در لرمانانو قد اخمر دے ماران خودے رک دے دا اور سترگی دی دا اور غاخون دی او دا غز کندکے بدا بے حیو بے سترہ بیان ورگزار شے رب کریم فرمائی چتا سو دنیا کے زمان مناو دل زمان دا محبوبم نمناو دل تاسو بے حیاو ہے بے سترہ ہے نن بمزو خراب کند تواچو یا اللہ زمون بیان دوزخ نہ بچ کا او بیبیان زمون حیادار کا بیبیان زمون دیندار کا ودیدیا دیندار بیبیانو رسول اللہ مین دے ودیندار بیبیانو اللہ مین دے یا اللہ دا امت بیبیانے دا حیادار و دیندار کا دا فرزگار و منگزار کا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین سبالی چی بی بی دیندار وی دا جہان بے مزیدار اگا جہان بے مزیدار خبر مزیدار حشر مزیدار وصل اللہ تعالی علی خیر خلقہ محمد والہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین عزیزانو دا بیان ستاسو مخل راگے انشاءاللہ دا زنانو دوے بیان مراروان لے بیا و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.